ئەوەی هاوڕێیانەی کە لەگەڵیدا ئەندامی کۆمیسیۆنی بڕوانەکە بەس کۆمیسیۆنی ژینگە بەرپرسەکەی لێرە دکتۆر کامرا بەداخۆ بۆی ویزە نەیتوانی سەفەر بکات ئەوانی تر لێرە سەراپۆرتەکان دەخەنە ڕوو. خوشکو براین هێژە تەماشاوانên گرانبەها di navbera 20 û 21 vê mehê meha Eprîlê meha Nîsanê 2024 Kongreya Netewiya Kurdistanê keneke li Holanda civîna xwe ya 22 li darxist. Mijara me ya sereke wek migotî wê li ser vê kongre hanê bi encamnameya wê endamên wê şêweyê rêvebirina wê daxuyaniyê ku jê derketin em ê biçekî wilo bi bêhna fire û bihûrbînî bidirxînin. Di qonaxa ku hîna kongr li dar bû hîna di axaftin çêdibû Kongra Netewiya Kurdistanê kejeke qejeke daxuyaniyekî derxist û êrîşî qaş û rexne li serdana Serokwezîrê Dewleta Tirk Recep Tayyip Erdogan biborin. Serokê Komara Tirk Recep Tayyip Erdogan serdana wî ya li Iraqê rexne lê dike lê piranî êrîş li ser pedekê bû li ser Partî Demokrat kî kejeke PKK yanî û kengî di dema ku Kongreya Netewiya Kurdistanê keneke civata xwe li dar dixe. Bê yekî biçekî wilo wijdan biçekî pozî bişewite bêje ji kejekê re hema we sebir bikire we bêjta me civata xwe xelas bikira piştre we daxuyaniya xwe derxista yan jî we berî civata me daxuyanî derxista we êrîşî pedekê bikira bê yekî piçekî dilopekî mejî dilopekî exlaq pozê wan bişewite tunebû di nava civatê dibêje ev çi yenî çima li eynî demê de kejeke vî tiştê hanê dike. Ji ber ku kejeke wan nas dike kejeke dizane ku ev cesaret ev hestê kurdewarî tune ye çawa bijî ev hemû memûrin û xula min li cem PKK dişoxolin meaşê xwe jî distînin ji xwe re li daxuyaniya kejekê ew ku ez behsa wê dikim ji xwe re lê binêrin. Berê jî me behsa şêweyê axaftin bibirin şêweyê axaftin û nirxandina PKK ji têkiliyên Tirkiye û Iraqê re ku çawa pedeke dike berpirsiyar me berê behsa vê mesela hanê kiriye ku yenî aslen pedeke مەغدور و قوربانیên Bexdadê yenî ne meaşê wan dide mîzaniya Iraqê qut kiriye bi piştgiriya Yekîtî Niştiman hevalê PKK bi piştgiriya Goran û Goran û Yekîtî Niştiman dizê qulekînî yenî ji hev qutbûnê lê eynî çîrok e ji xwe yek bûn yenî yek partî bûn ji hev qut bûn û di dijatiya lêhemberî PKK û Malbata Barzanî eynî perwerde eynî terbiye dîtine vaja terbiya PKK jî ser zêde bû evana me berê yenî vê mijara hanê me behs kirî ku PKK aslen mexdûr e ji koalîsyona di navbera
یەکیتی نیشتمان و گۆران و هێزên derdora و ئیرانی و رژیما عێراقی و رژیما عێراقی و حەشدا شعبی bi PKK re tenسîqê dike bi PKK re tenسîqê dike li dijî PKK na PKK wê were nêzîkatiyên dewleta Tirk Recep Tayyip Erdogan serokê dewleta Tirkî û planê wan çidna bira wan dihebe wê were tê xistiye pedek daxuyaniyekî bi vî rengê hanî derdixe û kesek jê nabêje ev çi yenî çi aqil çi exlaq çi mentiq çi pîvan di vê daxuyaniya hanê de û van tawanbariyê hanê de çi tê de heye yenî ev ji aliyekî ji aliyê din yenî ev saziya ku ne bi xêr û ne bi ehla be ez bûm endamê wê di 2011 de dema ku ez nû hatim Belçîka kadrên rêxistinê kadrên PKK ji min re gotin were bibe endamê kenekê ez jî ez apoçî bûm ez bûm berî vê carê me di hin vîdyoa de behs kiriye û haziriya civatê wek vê civata hanê bû min dît min bi çavê xwe dît kesî ji min re got ku çawa kadrê rêxistinê vê mesela hanê birê dibe dibin tiştekî çineyî navê wê keneke û Kongra Netewî ya Kurdistanê wilo dikanekî apoçiyayî ji xwe tê de nanê xwe dixwin ev kesê ku tê de bawer kirine ku rêxistinekî serbixweyî û rêxistinekî netewî tiştek wilo tune yenî ez endam bûm û ez zanim û ez nav de bûm ez çawa bûm endam lê me îstîqala xwe da me îstîfa kir wek bakurî dibêjin yenî û bi name û bi nirxa û bi rexne Tahir Kemalîzade wê çaxê serokê bû nameya îstîfayê heta roja îro li cem min e me îstîqala kir min ji kenekê îstîfa kir min ji Roj-TV îstîfa kir yenî bi şêweyekî fermî ferda çetîn jî vê mesela hanê zan û apoçî bi xwe dizanin yenî an ev dere û mere wan xelkê dikin lê dizanin ku ême dûrketina me ji PKK û ji kenekê û ji tenekê û ji Roj-TV û ev çîrok mîrokê hanê hemû helwest bûn hemû helwest û helwestekî siyasî helwestekî fikrî bû ne helwestekî şexsî wekî ku ew dibêjin xem nake bere ji xwe bêjin kam derbasî Ehmed Qeremus dibêje ev saziya hanî behsa kenekê dike dibêje nûnertiya 38 heya çil rêxistinî dike ki hala em binerin bê endam kîne endam çi ne hûn jî dikarin derbasî malper websayta kenekê bibin û derbasî endama bibin bibînin dibe ku ez şaş bim yenî dibe ku apoçî bêjin ne rast e lîsteya endama nehatiye nehkirin û hewcet nake neh bikin yenî wê piraniya van endamê hanê wê ê civîna 22 bin cî a 21 yani kêm zêde hinek ji vir lê ew tas û ew hemam yenî lê ji bo rêxistinekî ev serokê tenekê Ehmed Qeremus qey ji xwe pirs nake qey tî carî wî derbasî wilo websaytên saziyên netewî bi vî rengî dibin dibînin ku di lîsteya endama di navê rêxistina hayî ev rêxistin û binerin derbasî lîsta yanî lîsteya endama wan kesê serbixwe lîsteya endama wekî rêxistin heye
ونێ 400 ناوی ببینن ئەوانە ئەندامی کەنەکێنە دەبێت گۆری وێ لیستەیە هانێ نولیفەر قۆچ پرۆفەسۆرا پەکەکێ ئادەم ئوزون پرۆفەسۆرێ پەکەکێ ئێکۆ ئەندامên دایمی سابتن ji ber kadrê rêxistinê ne ji xwe napirsin yanî dibê websayta me ya fermî bi vî şêwazê hanê nabe dibê em ev 38 rêxistinên ku em behsa wan dikin dibê navê wan tê de tekeskirî be û zelal û eşkere kîne ev rêxistinê hanê ev 38 rêxistinê hanê ê ji 4 perçeyê Kurdistanê kîne tuneyê tenê navê endama hayî navê endama wekî endam ne wekî nûner yani navê Cemîl Bayîk heye ne wekî nûnerê kejekê wekî kes navê Enwer Muslim ne wekî navê wekî nûnerê peyedê wekî kes navê Ebdilkerîm Umer ne wek nûnerê Xwelîseriya Demokratîk ya peyedê lê wekî kes ne wekî nûnerê saziyekî sivîl ya saziyekî siyasî vegerin li lîstê binerin belkî piştîvan rexneyê hanê biçekî hiştê wan bê ev civata 22 ne ji keneke di not û niha de hat damezrandin ew jî li Hollanda û heta roja îro ev 24 sal 25 sal evana qey tecrûbe nagirin biçekî ji xelkê hîn nabin ji xwe hîn nabin wê çawa karibin meselen yekî bixwaze nas bike ka ev rêxistinê hanê kînê ê di nava ev vegerin lîsteya endama ava we dît yanî şikece mitineyî ji malpera wan derxistî binerin bê lîsteya endama tenê navê 400 kesî heye di wê navberê de lê navê rêxistina tuneyî baş li ser çi esasî ev Ehmed Qeramûz dibêje em nûnertiya 38 heya çil rêxistinê dikin ev yanî dikeve aqila mentiq tê de heye yanî şêweyê rêvebirinê ê rêkûpêk tê de heye ana dibe ku Nilûfer Koç û Adem Uzun wekî kadrê rêxistinê ev tecrûbe li cem wan tune be mane Qerazê Zilama Zibêr Eydar û Remzî Qertal qaşo parlamentêr û li nava siyasetê de ne û nas dikin yanî ana konfederasyona sandîkaya hebe bere derbasî malpera wê websaytayê bibe ber dibîne çi sendîka divê konfederasyona hanê de ne çi komeletê de hene 1 2 3 4 bi nav bi cih bi edrês ka ev rêxistinê hanê kîne ez ê ji we bêjim kî bijmêrin Qeramûs nizanin kejeke ku Cemîl Bayîk jî endame kejeke û peyê de û ji xwe partiya PKK a li Iraqê û PJAK ev 4 partî wejmart û ja di nav de Yekîtiya Star û Yekîtiya Jina Serbilind û Yekîtiya nizanim çi yanî de tiştên girêdayê PKK partî û rêxistin û grûp û saziyên civaka sivîl ê girêdayê PKK û weqfa nizanim çi û nizanim Yekîtiya Çeqmaqên Demokratîk û Yekîtiya Zirneyên Demokratîk û hevgirtina daholên demokratîk û ekolojîk û tiştên bi vî rengî tu bijmêr tiştê tuneyî heta Yekîtî Niştiman nûnerê xwe dişîne dişîne wekî ji xwe re axaftinekî bike bes Yekîtî û endamên Yekîtî Niştiman di nava lîsteyê de hûn ê bibînin lê ne wekî nûnerê rêxistinê ne wek nûnerê Yekîtî Niştiman bere Yekîtî Niştiman eşkere û fermî bêje bafil Talebanî derkeve bêje erê heva min li ser mîsaq min ser belgenameya stratejî a kenekê me îmze kirî wekî Yekîtî Niştiman bere bêje ji bo ku mere nas bike bi rastî ev Kongreya Netewiya Kurdistanê KNK nûnertiya PUK dike
برای ورن با آخرین بیشتر اشکره افریقس نهانی اندامی وین وکی یکی نشتمان اندامی وین وکی تفجر عقوران نش بدون داری خبشینو بلا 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 لیل پی فرمیته ده یک ور ولات اروپا یا امریکا جوان بیشتر وند نافدن یا نه نام ند نافدنه تشتكي فرميتنا جواتك ضاوتك يعني وكي شاعية يكي كوري خسنات بك ويكي تين اجتماع هرش خور بيروز باهية بك او جورونين و شاي وقهوة خبخن وقراتية خبكن وهركس بقر مالا خو قديتشو ولو نابه بريز احمد قراموس ولو نابه تسروكي يعني سازيكي كرتوني يعني تنسر كي سازيكي بريكو بيك براستي اعتبار اوي هي يانجي يحبون اوي هي وقرانيا اوي هي تتخواز مسعود برزاني ور بترونه قبل سر استا اندامين كونغريا نتويا كردستان وكي تاكا كس يعني ننو نري سازيين جواكا سبيل تنه نور نري بارتيين سياسي تنه كسين كوهنجي بنافي وان عبد الله حجاب هركز زانا ابو چیه حاجی احمدی هركز زانا ابو چیه يعني دمديا خود PKK دبيجي دست دلقه هاتبون سياست كيف حاضر بون نظام چه حاضر بون والفيديو نري وفيديو ديت يعني خبو شرين حشته دهش جمع نوت دهش جمع ستكس دبي كونغريا هاني دبي جواتا هاني حاضر بون نيفي جبلي كادرو ريخستني ايك دهاتن ايك دناف دنه وداما كاميرتي سروان روی خود و الشعر ناخذ كاميرا وان اشكره بك افيل بيش خمناك عبد الكريم عمر در كفش بر قرطيا بك مبري بحساوي كريه نو نري خولي سريا ديمقراطيكا روجافا لفيدري ويعني برا مجبور نكز دفتري وكي نجي از فناك بقناه مبيت يعني ولو باور كريكو دكتور تركتور عبد الكريم عمر نو نري روجافا باور كريكو كبراستي سياسة مدار وتختوره باور كريه كو نونري روجافاي واندامي كنكي اندامي تنكي لي اف د سد لقاو وسيسد كاس افكينه يعني هم اولو الرقمات بيجن ها الفيديو جوان فيديو ايكو الكونغري فوتو الكونغري فاكر نشخر لي بنرن الويب سايت كنكيجي والسر ميديا PKK ستيرك تي في وانا في فرات نيوز فاكر اللي بنرونه ببينن كاس سيست كاس دوي صالونا هاني دو ست كاس جي دوي صالونا هاني دي جي وان هي يعني يعني يوري كاستنا ولو الدوان بدفتر وبقلم ولو بهور بيني وان بشوبينه وفرو دروي وان درخين البيشيار رايع قشتي كاستنا هي تاني هو شنگوسي هي وزي ازي كاري هان بردوامك مرنا بيجن تچو قيستان دين زانم چه ايكو اويد في كونغرا هانه ده هاتن حاضر بونه اف حمو بمعاشن ادناوا كنكيت كوميتار ريفبرو سهف سروك وهف مروك حمو يك جوان بلاش د كنكيت نا شغل حمو بمعاشن زبير ورمزي وممزي وافاني هاني ايجابي ورش مربيجن تا براج تش قرآني وتنظام شيء اف سر استا عندما وكي تاكيكاس وكي يعني ريخستن ودماكو احمد قرموز دبيجي خمناك يعني 38 اگر ام بجميرن بالناف جوی 38 هان جوی 40 ناوی هانه ای ريخستن وسازيا سياسي بارتيا سياسي چو قيزجي ابوچينه مهن ميناك آنين مهن ناو آنين وكي ميناك آنين دجاگه بجبيرم خوزياش مالا خودير الليسته در قيلن جبوگو اجور بيجم
اف كيجن اب وتشياي واف كي واف تشي واسكارم بريجي بحث كريه اللي خمناك اسكارم جبوك از دروي احمق قرص نا احمد قرموس او يخو خستي في حالي هاني يعني جيرك مرنا في بك احمق قرتوز احمق قرتوز جبوك از دروي وايك والبشتاوي ساكنن وايك وجير بشينا دكن درخينم خمناك از وقتی خوش ورف علامك دمام حي اشقرت نفسي نمشي دواري ويجو ادبيات لدواري نرخاندن ورخنين سياسي از دكارم في دماهاني جوار وقتي كأمور لسر انجام نامه تنكي في انجام نامه هاني ونفقرن لي منرن ترين دسبيكاي بروكسل وداويا و سري كانية ما جيواري أحمد قرموس داويا از بحسابان مسألة هاني بكمين هنجي ولو دريج وكام وكيمي يعني لأنجام نامه أوي جفاتا 22 تنكي تماشا بك سوندا والمتنا يعني دبا مخوند خوا مغان هنجي ولو دريج وهنجي يعني بياننامه جسري حياة داوي لدجي بلكي لدجي يعني بقاسي إيريشي بلكي دك إيريشي دولة إيراني ناك إيريشي حشد شعبي ناك إيريشي رجيم عراقي ناك إيريشي يعني نابج رژیم ایرانی آقر کر آداگر کر نا کمارا اسلامیه ایرانی رژیم ایرانی دولت ایرانی وکی رژیم کی قرکر و داگر کر کنکه ایرانی نابینه وگرن داخویانیه ونه ببینه رژیم سوری بشار اسد مشتی حقاس سال وکی رژیم کی داگر کر قرکر نابینه و اوی داخویانیا کنکه رژیم سوری وکی رژیم کی داگر کر و قر کر نابی تاني دولة ترك اريا دولة ترك رژیم کی داگر کر قر کر پیس فاشست نجات پرست تروریست تون شو بخوازن خمناك ولوية دولة ترك رژیم ترك بفيرنجي هاني بس يدن ونشما ونزيكي ونابن ونشما يوجد بحثات جون ستاندارتية ديكن ون بشيوي رخنية تند لهمبري دولة ترك ونشما دا عيني وي بقاسي وي نيفي وي يعني شي قوتني ولسر دولة ترك دي بيجون شمال سر إيراني نابجن حق نالسر وي حق السر أو كردين روجلاتي اي كودن آفوانده اي كودن آفوانده كو يعني نابجن يكي عبد الله حجاب هي عبد الله حجاب دناف جفات مفاطات بيجي ايما لقل محوري مقاومة عبد الله حجاب ولو بس نيو خدده لسر ميسنجر بخلكي ردا آخر ايما لقل محوري مقاومة محوري مقاومة كردي مي روجافا واي روجلات واي باشور ناس دكن محوري مقاومة ونزانم كي باكوريين هجا احمد قره مستزانم محوري مقاومة ايكو عبد الله حجاب بحثك كي ايران حزب الله حماس محوري مقاومة ورجيم سوري دنافده ايما لقى المحوري مقاومتين كي ولد بيجا عبد الله حجاب اندام وانجام نتني اندام يعني كنكه سازيه كي ولو اندام ولو دردخينه انجام ولو دردخينه يكي وكي
أحمد قرموزي أنا ميورن بحصاوي بكن أندام وأنجام كنكي وكنكيجي أنجام PKK وPKKجي أنجام دولة كور آترك إجا ويورج مربجن داخو يعني شد بيجا دريجة دكارم يعني جوا بيمشوا لكم هقواسة الثاني يعني خالك يبالا مكشانت شد بيجا خالد ومين ليفي جرن جبي أنجام نامه في داخو يعني أهاني خالا چارا یا بلگه استراتیجی نتوی کردستانی و هاد بیشه بلگه استراتیجی کردستانی کی کنکی تنکی و کسکی ولو يعني تفرميتي در ريخستنين سياسية كو قبول بكن اوش خورد بيجنا خالا استراتيجي خمناك بره ازيويجي قبول بكن خالا چارا یا بلگه استراتیجی نتوی کردستانی و هاد بیجه لدجی هیزک کردستانی آن پارتیک کردستانی آن پرچک کردستانی همی جورین هفکاری بداگر کران را خالا سوره خطا سوره و افکاریه بداگر کران را لگوری في بلغنامه استراتیجیه تنکه آکنکه خطو خالا سور خمناك سرچعفها و دا آستانه تويدا بيته محكوم كرن ما فهم كر اف خالا چارا بلگه استراتیجی نتوی گلی کرد کنکی ون شد خوازن بشش مر خاله ببیرتینن جواتا گشتی و خاله جارکی دوباره ببیرتینه و بانگ لرایداری اف خالاخانه ببیرتینه جبو چه و بانگ لرایدارین پدکه دکه که حفکاریا خو بیا دولتا ترکره راوستینه و لدیجی داگرکریه درکوه اوه خاله بیرتینیش بو بی خمناک ازی جیوه خاله برز احمق قرطوز و او در دوراوی ازی جیوه خاله آوی استراتیجی آوی بلگه آوی ازی ببیر بینم داخویانی آلدار خلیل کتبیجن نج مبا نج خولی سریا دموکراتیک با کردی دا آخه به ویدیو آویجی تو بخوازش اشتر بشینم کی بخوازش اندامین کنکی و تنکی زجوار بشینم نج مبانن های رژیم سوری تیک بچونا و شام تیک بچونا و نظانم چه تیک بچونا برپرسین چندین برپرسین پککی ولو الشعبي خستن الشعبي أحمد قرموز وقوتنا أمريكا دخست لروجافا دولتكي وكي باشوري كردستاني آوا بكلي ما ري نداوي مثلا هاني ما آستنگي ما چه نكر اف برپرسیم پککی وان دا خویانی هانه دبیجه برپرسیم پیده وان دا خویانی هانه دبیجه مراد قره ایلن بری دمکی دبیجه شر لدیجی ایرانی نابه دبیم خود دوری شر لدیجی ایرانی بکن جبرکو شر لدیجی ایرانی دکه خدمت سعودیه و دکه خدمت عرب ام شر ولو فهم دکه لتکلین ایرانی و PKK سال حشتی و حتی روجا ایرو قط نبونه تکلین PKK و صدام حسین سال نوطیه میبیشن و بلگه و فرمی و اوجلان در روجنامه الحیات دبیجه تکلیه ما برژیم صدام حسین رهیم دخوازم پیش بخن لی قبول نکن تکلیه آپو 19 سال احمد قرموزی عادی سوری لی احمد قرموزی سوری چی اروپا نما
ده حمبيزا رجيما سوري دنما دي بيوان نشتمان پروري احمد قرموس بحالي خو نبو خلام وزلامي رجيما حافظ اسد لي آپو سروكي وي نووي سروك خاپو 19 ساله ده حمبيزا رجيما بعث رجيما حافظ اسد دما برپرسه PKK ای پای بلند دکتر باهوز اردال دکتر اشکره و زمانکی کردی او جی گوت نجمه با و رژیم سوری تیک بچونه دیمه کی تپشتگیری و رژیم سوری کرد رژیم سوری الجمت داگر کری یا نه الجمت نه داگر کره رژیم ایران الجمت داگر کری یا نه الجمت نه داگر کره اگر داگر کر بنا تی بنا بکرانا رژیم عراقی ایکو گلک هریمن گلک بشیم کردستان دبندستی حتی انها باجارین کرکوک دبندستی وانده اگر الجمع کرکوک نه کردستان مجارکی دنه گلک دورین کردستان دبندستی رژیما داگر کر عراقی اكو گریدای ایرانی دبندستی وانده ون بحسابي مسئله ناکن و پارتیا و رخصنوا به رژیم به هر سی رژیمه داگر کر خودی دیرو که کیشی تکلیایی تاتیج مر بحثا خطا صور دکه خطا صور باوی خطا صور تاتیج مر داخویانیا در دین خطا صور اف خطا صور گرک تو و پککی پیر ور دالقاندن اوی خالا کتبی بحث دکه و تلدجی پدکی تب کارتینه اینه نپچیک یما دامارکی ولو وكي باوي حيثيتي باوي جميل بايك وبحثا حيثيتي ديك اگر داماركي حيثيتي دوود هنا دلوه اگر پچکی دلوبکی وجدان دناوا خوینا ود گره اگر پچکی دلوبکی مجید سری ود هبه ونوی خالا هاني لسر پککی پیک بینن ونه پککی محکوم بکن ونه پککی سکتر بکن شکنکی اگر اف خالا هاني براستي ون خودیه وینه ون باو برای دی خالا استراتیجیکن ورن لسر پککی پیک بینن ونه پککی محکوم بکن ونه یکیتین اجتمان محکوم بکن یکیتین اجتمان کو هفکاریا ایرانی هفکاریا حشد شعبی کرکوک رادستی رژیم عراقی کرد اف حشد شعبی کو پککی و حشد شعبی کو حشد شعبی معاش پککی دیده لشنگاری آل تدهاتیش مرو بحثا خطا صورة لجن پککی نه خطا صور دما کو به پککی خطا کسک خطا شینه خطا سپیه نه خطا صور لیلی دما مجار به پدکه خطا صور کی دولود بیشه داخویانیا تنكي كنك ولو بحصة خطا صور قالك تش انتي هابون وقتي متن يعني دريجة حمو ولو تش مشتي بروفاجي كلافاجي خارو مارو دوی داخویانی هانه دو تنش بردوشن ام کنگره نتویا کردستانی کنه الى خلیل السریوه لسروی کنگره هانه به اگر ون کنگرن خلیل السریوه لسروی نتویتا هانه اگر براستی ون نتوینه خلیل السریوه اگر ون کردستانی اگر ون کردستانی بانا ونه براستی بجدی خودی هلوستکی رخنهی داخویانیه کی رخنهی لهمبری پککی و درخستانه از انا ورم يعني ده برز قراموس چل سر تيكلين پککی و تنکی دیگه چل سر ده بیجه از اینها ورم بسر باخ